وکړتا یاري د مرګ سورزه زندگی دا دنیا فانی دا دنیا فانی دا لړل تری خيستا ځوانان ډېر ارمني دا دنیا فانی دا دنیا فانی دا وکړتا یاري د مرګ سورزه زندگی دا دنیا فانی دا دنیا فانی دا لړل تری خيستا ځوانان ډېر ارمني دا دنیا فانی دا دنیا فانی دا